بسم الله الرحمن الرحيم. Now we will start the last lecture about neoplasia, lecture 6. In this lecture, we will discuss some molecular bases of cancer, and also we will know that we have normal regulatory genes involved in the carcinogenesis, four classes of normal regulatory genes. These four classes can undergo some changes that may result in cancer formation. So at first, what is the molecular basis of cancer? Yani we will discuss the cancer formation from molecular point of view. First of all, you have to know that the initial damage or mutation, usually it is non-lethal genetic damage. يعني راح يكون عندنا مشكلة في المادة الوراثية للخلية. وهاي المشكلة طبعا نتيجة للتعرض لبعض الفاكتورز اللي هي تكون non-lethal. يعني بمعنى انه لا هي قتلت الخلية وخلصنا من عندها ولا هي تأثيرها بسيط. هي تأثيرها شديد لكن بدون ما أدت إلى قتل الخلية. non-lethal. زين؟ لأنه إذا كان هذا genetic damage أدى إلى death of cells ما راح يصير عندنا كانسر، راح نخلص من الخلية وتموت بأي طريقة من طرق الأبوبتوسيس أو النكروسيس أو إلى آخره. لكن من يكون عندنا damage to the genetic material and this damage then not resulting in death of cells، ما أدى إلى أن هاي الخلية تموت وتفقد قابليتها على العيش، لا، وإنما استمرت الخلية في العيش مع وجود هذا الخلل الموجود في الخلية، بمعنى أنه الخلية راح تنمو لكن بشكل غير طبيعي أو بشكل يعني غير مسيطر عليه. زين، فإذا هذا الدمج أو الميوتيشن قد يكون مثل ما راح نعرف acquired mutation by environmental factors. الدكتورة مروة تحكينا عليها إن شاء الله، هي radiation, chemical factors, microbial factors، هاي كلها راح تكون عبارة عن فاكتورز هي تساهم في عملية الميوتيشنز أو الخلل الموجود في الخلايا، أو أحيانا يكون inherited عن طريق يعني بعض الأوتوسومال دوميننت كونديشن مثل أدينوماتوس بوليبوسيس كولاي جين يعني inheritance and so on. زين، فإذا التيومرز مثل ما اتفقنا هي clonal expansion of a single precursor cells that have incurred some genetic damage. زين، زين مثل ما اتفقنا هي clonal tumors from monoclonal origin. بعدين مع الوقت راح تكسب بعض الصفات اللي تجعلها subclonal divisions فتعطينا heterogeneous tumor cells. إذا عملية الكارسن formation it will involve normal regulatory genes. يعني احنا عندنا four classes of normal genes موجودة بالnormal cells، خلايا طبيعية وجينات طبيعية. احنا نسميها proto-oncogene, tumor suppressor gene, programmed cell death gene and DNA repair gene. هاي الجينات هي خلايا أو جينات موجودة في الخلايا الطبيعية وتشتغل بشكل طبيعي، لكن هاي الجينات الأربعة ممكن يصير فيها بعض البروبلمز أو بعض الخلل اللي ممكن يقودنا إلى الكانسر فورميشن. وهذا الخلل يتمثل يا أما بعملية الميوتيشنز أو أوفر إكسبريشن in the proto-oncogenes. يعني هاي البروتو-oncogene الطبيعية إذا حتجي نتعرف عليها ممكن يصير فيها طفرة معينة أو over expression معين بحيث يؤدي إلى uncontrolled cell proliferation، وهي نشوفها بالRAS gene over expression in many tumor cells. أو أحيانا يصير عندنا loss of tumor suppressor gene، يعني عندنا بعض الجينات اللي وظيفتها tumor suppression، إذا فقدت وظيفتها هاي tumor suppressor genes راح تؤدي أيضا إلى cancers، وأيضا راح نجي نتعرف عليها. عندنا بالنسبة للapoptotic genes إذا صار فيها limitations معين أيضا ممكن راح يصير عندنا cancer formation مثل mutations BCL2 gene. وآخر شيء عندنا defect بالDNA repair genes، أكو بعض الجينات المسؤولة عن تصحيح الأخطاء اللي تصير في عملية DNA replication، إذا صار فيها defects راح يصير فيها أيضا cancer formation. إذا هذول الأربع classes of genes they are normal then they are working يعني in normal manner in every human body cells. زين، لكن إذا صار فيها problem والproblem أما يكون عن طريق over expression أو mutation أو loss of genes أو limitations or certain defects problems اللي هي اللي تسبب carcinogenesis مثل ما راح نجي نشوف في السلايدات القادمة. إذا أول class هو class ال proto-oncogene. من هم ال proto-oncogene؟ ال proto-oncogene هي normal cellular genes whose product promote cell proliferation. يعني أي عملية growth أو أي عملية proliferation of normal cells in our body سواء كان مثلا muscle cells أو skin cells of the skin أو respiratory mucosa أو حتى اليوترس أو البريست بالحالات الفيزيولوجيكال كونديشن، هاي كلها تتم عن طريق البروتو-أونكوجين اللي هي تعطي signals احنا نسميها growth factors. زين، وهاي الـ growth factors هي مسؤولة عن
عملية السيل بروليفريشن زين طبيعية. هسه البروتو أونكوجين هي ممكن يصير فيها ميوتيشنز معينة تحولها إلى ما يسمى بالأونكوجين زين، تتحول من بروتو أونكوجين إلى أونكوجين. شنو تعريف الأونكوجين؟ هي genes that are created by mutation in proto-oncogene. يعني تصير طفرة معينة بالبروتو-oncogene تحولها إلى جينات غير طبيعية. احنا نسميها الأونكوجين. And they will encode protein called oncoprotein. فالأونكوجين ممكن ينطينا بروتين نسميه oncoprotein. وهذا الأونكوبروتين هو الذي يجعل الخلية قادرة على النمو. Promote cell growth in the absence of normal growth promoting signals. زين؟ يعني الأونكوجين هي جينات ناشئة من طفرات في البروتو أونكوجين، وهاي الجينات بنصير فيها طفرة راح تؤدي إلى تصنيع بروتين أونكوبروتين. زين، تعرفون كل جين هو مسؤول عن تصنيع بروتين معين، فالأونكوجين من تتكون نتيجة الميوتيشن بالبروتو أونكوجين راح تتحول إلى أونكوجين، والأونكوجين هذا راح يعطينا بروتين نسميه أونكوبروتين. هذا الأونكوبروتين هو الذي يجعل الخلية قادرة على النمو والانقسام even in the absence of normal growth promoting signals، مثل ما شفنا بالصفات الخلايا السرطانية الثمانية. هي الصفة الأولى إن هي قادرة على يعني self sufficiency of growth signaling molecules. زين، فإذا the numerous proto oncogene will fall into at least four main categories. نجي على البروتو أونكوجين الطبيعية اللي قلنا عليها، هي جينات طبيعية يا أما تعطينا growth factors عوامل نمو، أو growth factor receptors أيضا تجي من البروتو أونكوجين حتى تساهم في عملية النمو، أو تعطينا signal transducers اللي هي protein that transmit the signals to the nucleus. يعني بعد ما يجي growth factor يتحد مع growth factor receptor signal لازم توصل إلى النواة، وهذا وصولها إلى النواة من خلال سيتوبلازم الخلية يتم عن طريق ما يسمى بالsignal transducers اللي هي الموصلين، يعني اللي يوصلون السيجنال إلى داخل نواة الخلية، أيضا مسؤول عنها البروتو أونكوجين. وايضا البروتو أونكوجين مسؤوله عن الاكتيفيشن اوف اذر جينز، جينات اخرى تو بروموت ذا جروث اوف سيلز. اذا هي كل تاثيرات البروتو أونكوجين هو نمو الخلايا الطبيعيه من توفير جروث فاكتورز او جروث فاكتور ريسبتورز او حتى سيجنال موليكيولز تو حتى تنقل المعلومات الى النواه او تحفز جينات اخرى. زين، فاذا معناته البروتو أونكوجين هو يعني الجين السليم الصحيح الموجود اللي احنا يعني موجود في جميع خلايا الانسان. هذا من يتعرض الى ميوتيشنز او طفره راح يتحول الى جين يعني شرير اونكوجين، جين راح يؤدي الى تكوين اونكوبروتينز. هاي الاونكوبروتينز راح تكون سبب في نمو الخلايا بشكل غير مسيطر عليه. هسه شنو هي الميكانيزمز او الويز باي ويتش ذا بروتو اونكوجين ويل بي تشينج انتو اونكوجين؟ يعني شلون هذا البروتو اونكوجين الطبيعي اللي يفيدنا اللي مسؤول عن الجروث اوف سيلز تحول الى اونكوجين؟ طبعا بعمليه الميوتيشنز بشكل عام، عن طريق الميوتيشنز. وهاي الطفره طبعا مثل ما اخذتم بالجينيتكس انواع متعدده من الطفرات، من ضمنها البوينت ميوتيشن. طبعا شنو تعريف الميوتيشن؟ هو بيرمننت تشينج ان ذا genetic material يعني او in the DNA sequence. زين، وهذا permanent change احيانا يجي بعده اشكال. الشكل الاول هو point mutation، الطفره النقطيه. ليش سميناها نقطيه؟ لانه اكو نقطه واحده او base pair واحد هو اللي يتغير وحول لنا هذا البروتو اونكوجين الى اونكوجين. زين، ف point mutation that converts proto oncogene into oncogene they generally will produce gain of function in mutation. يعني احنا الطفره هاي اللي تحول البروتو أونكوجين إلى أونكوجين احنا نسميها الطفرة التي تؤدي إلى زيادة وظيفة الجين هذا، نسميها gain of function in mutation. تعريفها انه هي عبارة عن gain of function، يعني الطفرة هاي راح تسبب زيادة في عمل الجين هذا بشكل اكثر من اللازم. زين، كيف راح يتم point mutation؟ by alteration of the amino acid sequence in the domain that normally hold the protein activity in check. اذا عملية البوينت ميوتيشن ممكن تحول لنا بروتو أونكوجين إلى أونكوجين. زين، شنو راح يختلف الأونكوجين عن البروتو أونكوجين؟ إنه الأونكوجين هذا راح يكون more functioning. فإذا هاي الطفرة أدت إلى زيادة العمل، فسميها gain of function in mutation. كيف راح تؤدي إلى زيادة في العمل؟ لأنه راح يؤدي إلى طفرة في المكان اللي كان مسؤول عن ال holding of the activity of the gene in check. زين، هاي لاحظها مثلاً بالراس جين الموجودة بال وسفجيال أو كولونيك أو البنكرياتيك تيومرز، هي اللي ممكن يصير فيها point mutation تصير جينات تؤدي إلى زيادة في نمو الخلايا بشكل غير طبيعي أو غير أكثر من اللازم. إذن بعد يعني أول طريقة يتحول فيها البروتو أونكوجين إلى أونكوجين هي قد تكون عن طريق point mutation. الطريقة الثانية قد تكون عن طريق الجين
amplification. يعني هنا ما عندنا تغيير بالأمينو أسيد بس عندنا amplification تضخيم أو عندنا over expression. فتلاحظون هذا جين طبيعي ويحتوي على البروتو أنكوجين اللي هو الN mice. زين هذا جين طبيعي أيضا ومسؤول عن نمو الخلايا وبشكل بسيط يعني بشكل طبيعي. هسه إذا صار عندنا genetic change بحيث صار هاي صار فيها expression إحنا أو العفو صار فيها over expression أو amplification يعني هاي المنطقة الصغيرة صارت منطقة كبيرة جدا. زين هذا راح ينطينا شنو؟ راح ينطينا جين amplification of the N mice اللي ممكن يؤدي إلى شنو؟ طبعا عملية الجين تضخيم الجين أو over expression ما الجين راح تؤدي إلى زيادة في وظائف هذا الجين, وهو هذا الجين أصلا هو عبارة عن جين مسؤول عن النمو, فراح يصير عندنا زيادة في نمو الخلايا بشكل أكثر من الطبيعي. Then to convert to oncogene by gene amplification يؤدي إلى over expression and hyperactivity of the normal protein. Then يعني البروتينات هي طبيعية لكن قد تشتغل أكثر من اللازم, فهذا أيضا يساهم في عملية الكارسينوجينيسيس. وهي نشوفها بالامبليفيكيشن of the N mice بالنيوروبلاستوما, وأيضا لاحظها بالهيرتنيو بالبريست كانسر. يعني بريست كانسر هيرتنيو إحنا ليش دائما نسوي التيست ونشوف إذا كان بوزيتيف أو لا؟ لأنه إذا كان بوزيتيف معناته أكو جين امبليفيكيشن, أكو عملية زيادة في الإكسبريشن مال هيرتنيو ريسبترز. هاي زيادة في الإكسبريشن نشوفها عادة بال 30% of patients with breast cancer, وزيادة الإكسبريشن هذه راح تؤدي طبعا إلى تكوين المالجنان سيلز, وإحنا طبعا نستفاد منها في عمليات إنه نوفر دراجز اللي تحارب هذا الجين امبليفيكيشن في سبيل إنه نسيطر على نمو الورق. زين فتلاحظون هذا النورمال سيلز اللي تحتوي يعني الخلايا الطبيعية أيضا تحتوي على هير تو ريسبترز لكن بشكل بسيط. الخلايا السرطانية مال الثدي في بعض أنواعها قد تكون فيها أوفر إكسبريشن يعني زيادة في عدد الريسبترات. زين هاي زيادة في عدد الريسبترات ليش من جاية؟ جاية بسبب إنه عملية تحويل البروتو أنكوجين إلى أنكوجين. زين وهذا البروتو أنكوجين تحول إلى أنكوجين بعملية الجين أمبليفيكيشن زين وليس ميوتيشن, يعني فقط صار زيادة بالإكسبريشن مال هذا الجين بشكل أكثر من الطبيعي, فبالتالي أدى إلى زيادة. طبعاً جين من يكون إكسبريشن ماله كثير معناته إنه راح يشتغل بشكل أكثر, معناته البروتينات مالته راح تصنع بشكل أكثر, فمعناته الريسبترات اللي كان يصنعها بشكل محدود صارت الآن بشكل أكثر, وهذا طبعاً راح يؤدي إلى ريسبتر أوفر إكسبريشن مع سم ديسريجوليشن بالإكتيفيشن بالريسبتر. فإذا الهيرتنيو أوفر إكسبريشن نشوفه بال 30%, طبعا مو كل انواع البريست كانسر موجوده فيها هاي ميكانيزم, هاي فقط موجوده بين 30% عن طريق الابيديرمال جروث فاكتور ريسبتر اوفر اكسبريشن. زين يعني هنا هاي هاي ريسبترات طبيعيه, هاي ريسبترات طبيعيه, الفرق انه هنا عددها 4 فقط, هنا عددها قد يصل الى 10 او 20 ريسبتر. هذا يتم ليش؟ لانه هنا الخليه تحتوي على هيرتنيو جين امبليفيكيشن امبليفاي. زين متضخم هذا الجين, هنا الجين طبيعي موجود هيرتنيو لكن بشكل طبيعي وعمله طبيعي, هنا عمله أكثر من الطبيعي أو أكثر من اللازم اللي أدى إلى الأوفر إكسبريشن أوف ذا هيرتنيو موليكيول. الطريقة الثالثة اللي ممكن تحول البروتو أنكوجين إلى أنكوجين هي عملية التبادل أو ترانسلوكيشن. زين فممكن تصير عندنا عملية ترانسكريبشن أوف ذا جين إنتو أن أكتيف سايت. زين مثال عليها عندنا بيركس لنفوما. بيركس لنفوما عندنا إحنا عندنا كروموسوم 8 وكروموسوم 14. زين اللي يصير بالبركز لنفوما انه جزء من الكروموسوم 8 راح يتحول الى كروموسوم 14. زين وهذا التحول اللي هو عاده بالمايس اونكوجين هذا عباره عن يعني بالحاله الطبيعيه هو بروتو اونكوجين طبيعي جين اعتيادي, لكن من يصير في تحول الى كروموسوم 14 راح يجلس بالقرب من الميونوغلوبولين جين. زين يكون قريب من الميونوغلوبولين جين اللي راح يصير انه وجوده بالقرب من الاميونوغلوبولين جين راح يؤدي الى الاوفر اكتيفيتي اوف ذس جين او انكريز اكسبريشن اوف ذس جين. ليش؟ لانه الاميونوغلوبولين جين بطبيعته هو اوفر اكتيف او هايبر اكتيف جين. زين فمن يجي المايس يقعد بجنب الاميونوغلوبولين جين هذا راح يعديه, راح يعني راح يؤدي ايضا الى ان يكون هو اوفر اكسبريشن, بالضبط مثل ما يكون مثلا طالب مسالم بالصف ومثلا ما يحكي وطالب عاقل مثل ما نقول, من يجي يقعد يم طالب آخر هذا طالب يلغي ويحكي راح يحكي راح يعني يحكي وياه, فبالتالي راح أيضا
الطالب العاقل راح يبدي يشاغب بسبب جلوسه بالقرب من طالب مشاغب، زين. فبالتالي هذا الجين هو من طبيعته هو اوفر اكتيف جين، لكن بالحاله الطبيعيه ماكو جينات مهمه جنبه بحيث ادت الى مشاكل، لكن من يصير عندنا ترانسلوكيشن وتحول من قسم من الكروموسوم 8 الى كروموسوم 14 راح يصير عندنا مايس جين بالقرب من الامينوغلوبولين جين، هذا يؤدي الى زياده في الاكسبريشن او زياده بالبروتين اللي ينتجها المايس أونكوجين، فبالتالي راح يصير عندنا زيادة بالإكسبريشن أوف جروث فاكتورز. أيضا في هذا ميكانيكية أخرى غير ميكانيكية الأمبليفيكيشن، إنه ممكن الجين ينتقل إلى مكان آخر، المكان الآخر هذا قد يكون هايبر أكتيف، منطقة تشتغل بكميات كبيرة يعني أو تنتج بكميات كبيرة، فبالتالي هو راح يبدي أيضا ينتج بكميات كبيرة. زين، وهاي واحدة من الميكانيزم اللي تؤدي إلى بيركس لمفوما، لأنه يصير عندنا translocation of the mice oncogene into an immunoglobulin locus، راح ينتقل هذا الأونكوجين إلى مكان آخر يجعله قادر على إنتاج خلايا أو على العمل بشكل مفرط أو أكثر من اللازم. زين، وهاي أنواع كثيرة من translocations اللي ممكن تواجهوها في الحياة العملية. عندنا البيركس 8A14، المانتل 1114، فوليكولار 14 18، Ewing 1122, prosthetic cancer أيضا عندنا 721 1721، then acute myeloid leukemia CML أيضا إلها. يعني المطلوب من عندكم الأرقام، then فقط الأرقام، يعني ما أطالبكم هاي هذه، فقط إنه تعرفون إنه بالبركس 814، بالفوليكولار مثلا 1418، Ewing 1122، هاي مع الوقت راح تعرفوها من تأخذون كل أورجن راح تعرفونها، خاصة البسر أيبل مثلا بال CLL، البسر ايبل هذا موجود بالسي ام ال لوكيميا. زين، الميكانيزم الاخرى اللي احنا قاعد نحكي عليها موضوع السي ام ال او كرونيك مايلو لوكيميا هي عمليه فيوجن جين كرييشن. زين، يعني هاي ايضا ميكانيكيه رابعه تؤدي الى تحويل البروتو اونكوجين الى اونكوجين. اللي يصير في هاي العمليه راح يصير عندنا كروموسوم ري انرينجمنت او ترانسلوكيشن بين تو كروموسوم. هنا عندنا كروموسوم 9 وكروموسوم 22، اللي يصير انه جزء من كروموسوم 9 راح ينتقل الى كروموسوم 22. زين، هو والعكس ايضا جزء من كروموسوم 22 راح يصير الى كروموسوم 9، فهذا راح يؤدي الى نشوء جين هجين احنا نسميه هايبريد جين، يعني جين مهجن او هجين اللي هو عباره عن جزئين مختلفين بي سي ار والاي بي ال جينز. هذا راح يؤدي طبعا الى نشوء هذا الجين الجديد اللي هو فيوجن جين فورميشن، زين، اللي ممكن يحفز التيروسين كايناز انزيم اللي يؤدي ايضا للاكتيفيشن اوف جروث بروموتينج باثويز. فطبعا اكو بعض الدراجز اللي تشتغل على هذا الباثوي انهبيترز اللي ممكن تمنع نمو التيومر. طبعا هاي الميكانيزم هي مشابهه مقاربه للميكانيزم رقم 3، لكن بالرقم 3 احنا فقط يعني عمليه اوفر اكتيفيشن اوف ذا جين زين بسبب النير باي لوكس. هنا صار عندنا فيوجن جين، يعني جين جديد مهجن، هذا الجين ممكن يسوي لنا يعني مشاكل او يؤدي الى وظيفه جديده. زين، طبعا هي كلها ميكانيزمز احنا ممكن نشوفها في يعني اكثر من ورم، وايضا ممكن نشوف اكثر من ميكانيزم في نفس الورم. زين، يعني واحده من الاورام مثلا كولون كانسر قد يكون فيها اكثر من ميكانيزم، مو فقط ميكانيزم واحده، لكن احنا هاي الميكانيزم الاربعه هي تشرح كيفيه تحول البروتو اونكوجين الى اونكوجين، يا اما عن طريق الطفره النقطيه بوينت ميوتيشن، او عن طريق الجين امبليفيكيشن، زين، او عن طريق الترانسلوكيشنز، او عن طريق شنو الفيوجن جين كرييشن، تكوين جين جديد نتيجه عمليه انتقال اجزاء من الجينات بين تو كروموسومز. زين، هاي ايضا دكتور العفو، نعم، بس سؤال، اللي هو هذا الفيوجن جين يعني انه هو جزء من التسعة راح على 22 وال22 راح على التسعة؟ هنا عندنا يعني نعم، هنا 22 هذا راح للتسعة. زين، يعني ما مثل قبله دكتور، ذاك ايضا، ذاك ايضا ترانسلوكيشن ايضا جزء. زين، لكن الفرق انه هنا اللي صار ما نشأ جين جديد، يعني هو نفس الانكوجين اللي بروتو انكوجين اللي هو المايس انكوجين نفسه، بس انه قاعد جنب جين اخر سواله اوفر اكتيفيشن، يعني بالنهايه ما صار عندي جين جديد، يعني هو نفسه موجود، كان نفسه، يعني هذا المايس بالكروموسوم 8 عاقل وحباب وما يشتغل، من يروح الى كروموسوم 14 يبدي يشاغب. ليش يا بنت شاغبت من او بدات تشتغل اكثر؟ زين، قول لي انه اكو جاري اللي هو الاميونوجلوبولين جين هذا هو اوفر اكتيف، زين، ما يخليني اقعد، يعني يحفزني انه اشتغل، يحفزني انه اعمل، ويعني تعرف اكو جينات احنا لما نقول جين مرات جينات موجوده بس they are not expressing themselves، يعني
ما لها تأثير. أكو بعض الجينات يعني بشكل عام هي مفهوم الجين، يعني من نقول إحنا كلمة جين شنو يعني جين؟ جين هو عبارة عن سيكونس معين من الدي إن إيه having certain function، يعني إلى وظيفة معينة، توفير بروتين معين أو توفير مادة معينة، زين؟ فذاك إحنا سميناها كجين، كوحدة بنائية للمادة المكونة للبروتين. أكو جينات بشكل عام ما إلها يعني ما أكو جينات جسم، يعني جسم الإنسان non functioning ما تشتغل يعني، أو ما إلها بروتين معين. يعني dormant مثلاً؟ لا هي دورمت إيه يعني، أو ما على إكسبريشن يعني، مو يعني مو كل يعني إحنا مو كل كروموسوماتنا مو كل جيناتنا هي يعني ظاهرة على كفينوتايب، يعني جينوتايب مالنا مو كله ظاهر كفينوتايب، يعني فينوتايب هو اللي تشوفه إيه. فقد تكون هي دورمت في جهة وقت إنه مثلاً تشتغل أو تتعرض إلى طفرة، ذاك الوقت إحنا نحس إنه أقوى يعني هذا الجين، مثل كثير من الجينات اللي هي مثلاً أكو كثير من الناس حاملين لأمراض معينة وهي أصلاً ما عندهم إكسبريشن إلها، يعني على سبيل المثال نانا من ست ترانسلوكيشن بين هذا التو، هذا الجين راح يجي إلى موقع آخر اللي هو كان أصلاً موقع أكتيف يعني موقع نشط، زين بسبب يعني إحنا نسميه هايبر يعني اكتيفيتي اوف ذا ايمونوجلوبولين لوكس، هذا الايمونوجلوبولين لوكس بطبيعته هايبر اكتيف لوكس يعني منطقه نشطه، بالتالي المايس صار اوفر اكتيف بدا يشتغل اكثر من كان ما يشتغل عليه في الحاله الطبيعيه، فطانا يعني اب نورمال طبعا اماونت اوف ذا بروتين اللي هو برو جروث بروتين يعني مسؤول على جروث، فبالتالي سوينا البركس لينفوما بالبي سي ار ايبل. صار انه جزء من تو جزئين من تو كروموسومز تقاربوا مع بعضهم، زين، وهذول الاثنين يعني اثنيناتهم بحد ذاتهم هم يعني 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 بحد ذاتهم ما يقدرون يسوون مشكله، زين بحد ذاتهم ما يسوون مشكله، لكن من اجوا جنب بعض نشا عنهم جين هجين يعني جين جديد نتيجه امتزاج جزئين من جينات بين الكروموسوم 9 وكروموسوم 22. لاحظ ايضا الكروموسوم 22 يعني صار تقريبا معظمه هو الهايبرد جين، يعني يعني كمساحه هو شاغل معظم مساحه الكروموسوم 22، فبالتالي الجين الجديد هذا زين هو مو فقط يعني عمليه اوفر اكتيفيتي، يعني هذا الاي بي ار لو جيبه بمكان اخر مو يم البي سي ار حتى لو كان يعني اوفر اكتيف ما يقدر يسوي شيء، يعني بحد ذاته هو ما يقدر يسوي شيء، زين، لكن وجود امتزاجه مع كروموسوم اخر صار عمليه هايبريدايزيشن وعمليه يعني عمليه هجينه وعمليه اتحاد جينين لتكوين جين جديد، هذا الجين الجديد هو اللي يؤدي الى الاوفر اكتيفيتي والاوفر اكسبريشن. هي فكرتين متقاربه يعني، لكن يعني اثنيناتهم عمليه ترانسلوكيشن وانتقال، لكن بعد ما بعد الانتقال شنو هناك عمليه اكتيفيشن اوف ذا نسبي، يعني هو نفس المايس هنا المايس بدا هنا مايس ويشتغل هنا الاي بي ال مو نفسه تحول الى بي سي ار ايبل تحول الى جين اخر، زين، وهذا الجين الاخر هو اللي بدا يشتغل. تثنيناتهم فيهم ترانسلوكيشن، لكن تاثير الترانسلوكيشن في الحاله الثانيه نشوء جينات جديده، في الحاله الاولى هي فقط اكتيفيشن مال الجينات اللي هي اصلا موجوده. اوكي اذا تمام نعم، يعني هذا يعني كلها هي from the molecular view of the tumor cells، وهاي موجودة طبعا يعني احنا ليش نذكرها، يعني هو هي بالنهاية هي target of therapy، يعني هي يعني انت تحاول انه تجد علاج للأورام هذه من خلال معرفة هذه التغيرات الجينية، وهاي مثل ما قلنا هي مو حكر يعني هي أمثلة، وهذه الأمثلة ممكن يعني تجي بأكثر من مثال في نفس الورم، يعني ورم مثلا colon أو breast أو prostate قد تشوف فيه أكثر من مثال، يعني يعني لذلك احنا قلنا راح تتحول الكانسرز من بدل ما نقول بروستيت ادينوكارسينوما وكذا، لا راح نقول مثلا منو البي سي ار ايبل كانسرز، منو الكانسرز اللي بيها مثلا راس كانسرز، منو البيراف كانسرز، يعني حتتحول تسميات الكانسر في المستقبل يعني البعيد او القريب الى انه تتحد من انا اسميها لانج وبروستيت وادي مثلا ويوريثيلا كانسر غيرها، تحول الى منو البيراف ميوتيشن منو الراس، لانه راح ينظرون الكانسر بالمستقبل من ناحيه الجينيه في سبيل الوصول الى العلاج الصحيح. انا ايضا هذا تيبل يعني ببعض التفاصيل للانكوجين دين اللي تتحول الى يعني بروتو انكوجين وكيف يصير فيها اوفر اكتيفيشن الى انكو الى يعني الى الى الى, إلى, إلى انكوجين، يعني بروتو انكوجين كيف تتحول الى انكوجين. طبعا يعني هي بشكل عام يعني صعب تحفظه، بس انه مجرد تطلعون عليه او انه بعدين ان شاء الله من تاخذون الكانسرات راح يعني تكتشفون بعض الاشياء اللي موجوده فيها، زين، اللي ممكن تساعدكم في
الكانسرات. بس انا بشكل عام ما راح اجيب يعني هذا التيبل انه انت احكي لي اياه كله، لكن طلعوا عليه شوفوا يعني بعض الاشياء اللي قد تكون قريبه من عندكم، يعني مثلا موضوع الاي جي اف ار الهيرتنيو هذا الموجود بالبريس كانسر، يعني هذا هيرتنيو بالامبليفيكيشن ماله ممكن يسوينا بريس كانسر زين. الاي جي اف ار ميوتيشن ادينوكارسينوما باللنج هذا ممكن يعني نعرفه او شايفيه او انه ممكن تلمسوه يعني بالمستقبل زين. البقيه يعني هي مجرد الاطلاع انه من ضمنها جاك ستات باثوي هذا ايضا نشوفه باللوكيمياز، اعتقد انتم باللوكيميا ماشيين بموضوع اكثر من السوليد تيومرز زين، فهذا يفيدكم يعني انتم لكم تراجعوا يعني بعدين بالمستقبل لما تخلصون حتى سيستمك باثولوجي راح تكتشفون بعض الاشياء اللي انتم اخذتوها اصلا في محاضرات النيوبتيز اللي ممكن تساعدكم في فهم هذا. طبعا من ناحيه فقط ان البروتو اونكوجين كيف قاعد تتحول الى اونكوجين وتسوي اوفر اكتيفيشن دي tumor cells زين. بس نجي قلنا other class of genes that are involved in the tumor cell formation هو tumor suppressor gene زين. احنا قلنا عندنا اربع كلاسات من النورمال جينز. الكلاس الاول هو البروتو اونكوجين، من يصير فيها اكتيفيشن راح تتحول الى اونكوجين، وهاي البروتو اونكوجين من يصير اونكوجين راح تبدا تنتج growth factors او متعلقات الاخرى بشكل اكثر من الطبيعي وبشكل uncontrolled. هسه اكو جينات اخرى بالبدي احنا نسميها تيومر سبريسر جين، مسؤوله عن اخماد اي محاوله لحدوث كانسر زين. شلون تخمدها؟ عن طريق stopping the cell growth and triggering checkpoints that cause the cell cycle arrest if DNA damage occurs. يعني اكو خلايا من تريد تنقسم زين لعده اسباب، سواء كان اسباب طبيعيه او اسباب سرطانيه، راح تمر في السيل سايكل. يعني انقسام الخليه ما يتم راسا وانما يتم بدورة الخلية اللي هي تبدأ بمرحلة الجروث ومن ثم synthesis of genetic material، بعدين يصير عندنا growth مرة ثانية، ومن ثم يصير عندنا mitosis وتنقسم الخلية وتنتج لنا خلية جديدة. هذه عملية cell cycle أكو checkpoints بها، أكو عملية سيطرة عليها زين عن طريق checkpoints اللي هي G1S phase و G2M phase. يعني خلية ما تعبر G1 إلى S إذا ما يتم تشيك هاي الخلية انه هي خلية طبيعية ما عندها مشكلة، ما عندها mutations، ما بها اي شيء abnormal، فبالتالي تكمل. تجيها checkpoints اخرى بعد الجي 2 بعد النمو، كل عملية growth تجي وراها checkpoints يشوفون اذا ماكو خلل تكمل الى الميتوسيس. اذا اكو خلل راح يصير arrest، راح يصير توقف، وهذا التوقف بسبب جينات احنا نسميها tumor suppressor gene. لانه انت هذا هاي cell cycle ما وقفتها زين وخليتها تستمر بوجود هذا الخلل الموجود فيها، راح ممكن تتحول الى خليه سرطانيه. ليش؟ لانه خليه سرطانيه هي خليه غير طبيعيه من الناحيه الوراد الجينيتك ماتيريال مالتها ومن الناحيه الوظيفيه مالتها. فبالتالي انه تيومر سبريسر جين ريجوليت ذا جروث اوف سيلز اند ذي كان بريفنت اند انهبيت جروث اوف تيومر. ما طول احنا عندنا هاي تيومر سبريسر جين شغاله وطبيعيه، طبعا معظم التيومرز اللي ممكن تتكون راح تنخمد او راح يسيطر عليها بوجود التيومر سبريسر جين. اذا حتى يصير عندي تيومر احتاج الى alteration or inactivation، احتاج الى تغيير او احتاج الى loss of function زين، يعني احتاج انه هذول التيومر سبريسر جين اوقفهم عن العمل حتى يصير عندي cancer. Then they lost the ability to make a protein that controls the cell growth and they can then grow and uncontrolled and they develop cancer. فحتى يصير cancer لازم هاي tumor suppressor gene ما تشتغل زين، يعني يصير فيها مشكلة بحيث ما تشتغل أعطلها حتى أقدر أسوي الكانسر زين. tumor suppressor genes مثل ما قلنا هي cell cycle arrest genes زين، يعني هي جينات توقف ال cell cycle، أو أحيانا أيضا هي جينات مسؤولة عن الـ DNA repair، عن تصليح الـ DNA أو تصحيح الـ DNA بعد عملية الانقسامات أو غيرها. فإذا الأمثلة اللي ممكن تؤدي إلى cancers إنه الـ P53 mutation اللي هو راح نجي نحكي عليه، اللي هو يعتبر guardian of the genome زين. هذا الـ mutation موجودة in 50% of cancer، أو APC mutation مثل ما أخذناه بالfamilial adenomatous polyposis coli اللي تتحول إلى colon cancer، والريجينوبلاستوما جين ميوتيشن ايضا ممكن تسوي لنا ريجينوبلاستوما. هنا أنا عباره عن كلها تيومر سبريسر جين فقدت وظيفتها الطبيعيه في عمليه السيل سايكل ارست او الدي ان اي ريبير، فبالتالي تحولت الى خلايا سرطانيه. هنا أنا راح نجي نشرح مثال على الكولون كانسر كيف يلعب دور تيومر سبريسر جين في هذا الموضوع. هنا أنا عندنا هذا الاي بي سي جين او الاي بي سي المسؤول عن البيتا كاتينين destruction، يعني هاي بالحالة الطبيعية، هاي خلية طبيعية 100% زين، إنه عندها في destruction complex للبيتا كاتينين عن طريق الـ APC
جين موليكول. يعني في الحالة يعني تبدأ الخلية يعني تفقد هذا الكومبلكس زين، تصير فيها بروليفريشن يعني طبعا هنا هاي هي خلية سرطانية، هنا لا، هنا في حالة الستيموليشن. إذا هنا طبعا بالرستنج سيلز خلية يعني ما بيها بروليفريشن وخلية طبيعية، مثلا نجيها ستيموليشن عن طريق الـ WNT موليكول راح تعطي سيجنالز، وهاي السيجنالز راح تفك هذا الكومبلكس زين. هذا الكومبلكس طبعا وظيفته انه يمنع البيتا كاتينين انه يوصل الى الى النواه زين. من يجي ستيميليشن للخليه انه تنمو طبعا تحت النورمال كنترول، احنا نجي هنا بروليفريشن اندر ستيميليشن، يعني مو بروليفريشن هنا هاب هازارد، لا، الحاله بي انه اكو بروليفريشن تحت الستيميليشن باي دبليو ان تي باثوي. فالدبليو ان تي هنا يعطي سيجنال، السيجنال يفك الكومبلكس هذا البيتا كاتينين، يروح الى النواه، النواه راح تبدي تفرز يعني بروتينات في سبيل انه الخليه تنمو وتصير فيها بروليفريشن. هذا ايضا حاله طبيعيه لكن هنا شنو اندر ستيميليشن. هسه اذا صار تيومر زين وصار عندنا ميوتيشن بالاي بي سي جين هذا زين بسبب يعني باي سبب معين بحيث فقدت الخليه الاي بي سي مالتها، راح شاح يصير انه البيتا كاتينين يسوي continuous stimulation للنيوكليوس even without stimulation زين. يعني ما عندنا WNT stimulation without stimulation، لكن البيتا كاتينين قاعد يحفز النواة انه تفرز شنو الـ او تنقسم النواة او تنقسم الخلية بشكل غير مسيطر عليه. فهذا مثال على شنو، على tumor suppressor gene. هنا الاي بي سي شنو وظيفته، كان يمنع حدوث الكارثة زين، كان مسيطر على البيتا كاتينين ما يخليه يشتغل إلا تحت الأوامر، من تجي أوامر بالعمل يشتغل، تروح الأوامر الـ ABC يرجع يسوي كومبلكس مع البيتا كاتينين ويمنعه من العمل إلا إذا كان أكو أوردر من برا زين. من يصير مشكلة أو خلل في هذا الحارس مالنا الـ ABC راح البيتا كاتينين راح يلعب كيف، راح يشتغل ويحفز الخلايا على النمو والبروليفريشن without any stimulation. فهذا مثال على مفهوم الـ WNT pathways مع البيتا كاتينين، وهذا نشوفه بالكولون كانسر. يعني هذا واحدة من الميكانيزمز اللي تلعب فيها دور طبعا بالـ APC gene mutation مثل ما قلنا اللي يؤدي إلى colon cancer formation. Usually both copies of tumor suppressor gene have to be mutated so the effect will be manifested. يعني حتى نحصل على تأثير loss of tumor suppressor gene لازم عندنا two copies. تعرفون انه احنا الكروموسومات عندنا يعني من كل موقع جيني عندنا 2 alleles يعني حلقة اثنين، عندنا 2 copies، فلازم اثنيناتهم يصير فيهم طفرة أو change حتى يشتغل tumor suppressor gene. والchanges اللي أو المشاكل اللي تصير في هذه الجينات حتى تتحول إلى يعني cancer هي أما تكون point mutation أو deletion زين. يعني أما deletion ينحذف زين اللي هو tumor suppressor gene أحذفه، فبالتالي راح أفقده وبالتالي راح الخلية مثل ما نقول تشتغل بكيفها بدون سيطرة. النقطة الأخرى اللي ممكن تصير فيها هي point mutation. هنا point mutation تختلف عن الحالة الأولى مال proto oncogenes بأنها تتميز بأنها loss of function mutation، يعني طفرة نقطية تؤدي إلى فقدان الوظيفة مال الجين زين، فنسميها reduce or disable the function of the encoded protein. يعني إذا tumor suppressor gene تعرض إلى point mutation وهاي point mutation أدت إلى فقدانه لوظيفته، راح يصير عندنا شنو cancer. بينما البروتو-oncogene شنو يحتاج، يحتاج إلى point mutation تؤدي إلى gain of function زين. في البروتو-oncogene إذا صار فيها point mutation وهاي point mutation أدت إلى gain of function زيادة في العمل، راح يصير عندنا زيادة في نشاط الخلايا والcancer. التيومر سبرسر جين إذا تعرضت إلى point mutation أدت إلى فقدان العملة، أدت إلى تكوين جين جديد، هذا جين الجديد فاقد لخصائصه أو فاقد لوظيفته في العمل، راح يصير عندنا فقدان للسيطرة على الخلايا ومن ثم حدوث الكانسر. هذا يقودنا طبعا إلى P53 اللي هو very important gene، هو يعتبر guardian of the genome أو policeman molecular policeman، هذا حارس الجينوم يعني، هذا يعني مثل ما نقول أهم جين. إذا كنت تلاحظون كثير من الأبحاث خاصة أبحاث الماجستير في السابق تشتغل على P53، P53 بالبلادر، P53 بالكولون كانسر، P53 بالبريست، P53 بالبروستيت. ليش؟ لأنه تشوفه في معظم أنواع الكانسر صار فيه ميوتيشن، صار فيه طفرة. ليش؟ لأنه هذا الجين بحد ذاته يمنع الريبليكيشن of the damaged DNA، يعني أي damage بالDNA ما يسمح للخلية تكمل وما يسمحها تنمو. فالخلايا السرطانية حتى تنشأ تحتاج إلى destruction in P53. طبعاً in 50% of cancer يعني 50% من أنواع السرطانات بالبدي إلا تشوف فيها مشكلة بالP53 زين.
قد تكون هي المشكلة الوحيدة أو قد تكون مصاحبة لمشاكل أخرى. زين؟ فإذا P53 إذا كان will prevent tumor formation by three mechanisms. شلون راح يمنع تكون الأورام السرطانية؟ يا أما يؤدي إلى activation of temporary cell cycle arrest، هنسميها quiescence. زين؟ يعني يوقف cell cycle، يوقفها على الأقل يجمدها. زين؟ أو induction of permanent cell cycle arrest اللي هنسميها senescence. زين؟ يعني ينهيها، يوقفها. أو triggering program cell death أو apoptosis. يعني P53 بشكل عام إذا حس أكو مشكلة بالDNA فأما يقتل الخلية بعملية apoptosis، أو إذا ما قدر يقتلها لعدة لأسباب سبب ما أو لآخر يحاول يوقف النمو الخلايا لين بشكل نهائي، هنسميها senescence، يعني بحيث أنه يتوقف السيل سايكل ما ترجع تشتغل مرة أخرى. أيضا إذا ما قدر هذا فمثل ما أقول أضعف شيء ممكن يسويه هو temporary arrest، يعني على الأقل يوقفها بشكل أو يجمدها لفترة معينة لحين ما يقدر الجسم يعني يستفاد من ميكانيزمز أخرى في عملية تجاوز التيومر. فهذا يقودنا لهذا المخطط اللي هو يمثل لنا خلية طبيعية تحتوي على P53 طبيعي وخلية غير طبيعية تحتوي على مشكلة بالP53. يعني خلينا نقارن في خلية تحتوي على P53 وخلية ما عدا P53، وخليتين هذول تعرضوا إلى ميوتنت فاكتور، مثلا نقول راديشن إشعاع، أو تعرضت إلى يعني يوفي لايت، أو تعرضت إلى فد كارسينوجينيك سبستانس، أو فد كيميكال سبستانس يسوي كانسر يعني، أو فد أونكوجينيك فيروس، يعني أصيبت بفيروس، هذا الفيروس ممكن يسوي أونكوجين، يسوي تيومر. فإذا إيش راح يصير؟ يعني شنو الكونسيكونسز في حالة وجود الـ P53 وفي حالة عدم وجوده؟ في حالة الـ P53 إذا كان موجود، طبعا هذا الدامجينج فاكتور او الميوتنت فاكتور راح يسوي دي ان اي دامج، راح يحطم الدي ان اي او راح يسوي خلل في الدي ان اي. زين، طبعا مع وجود بعض الاذر فاكتورز قلنا هي عمليه تراكميه، وجود هايبوكسيا ستريس الى اخره، طبعا راح يؤدي الى انه الدي ان اي ويل بي دامج. طبعا دي ان اي مين ويل بي دامج؟ بي 53 هنا اذا كان شغال ونورمال وما بي مشكله راح يحاول يمنع حدوث الكارثه. شلون راح يمنع حدوث الكارثه؟ يا اما انه يحاول يقتل الخلية بالأبوبتوسيس، زين نقول هاي خلية ما تفيدني بعد، شي يسوي P53؟ يحفز الأبوبتوتيك جينز، أكو جينات مسؤولة عن عملية الأبوبتوسيس، يقولها اشتغلي، يحفز الباكس أو غيرها من الأبوبتوتيك جين اللي جينا ناخذها، يقولها يا بهاي الخلية خلاص صار فيها دمج ما تصلح بعد، انهوها قتلوها، فيصير فيها أبوبتوسيس. ما قدر يسوي هاي العملية، زين شي يحاول يعمل عملية الريبير. زين، عملية الريبير طبعا هي بالبداية الريبير، خلينا نقول قبل الابوبتوسيس هو عملية الريبير، يحاول يصحح الخطأ الموجود بالدي ان اي لانه هي مسؤوليته عملية دي ان اي ريبير. فاذا قدر طبعا يعمل ريبير سكسسفل ريبير راح ترجع الخلية الى وضعها الطبيعي. ما قدر يسوي ريبير فيلير اوف ريبير، هي يحفز عملية الابوبتوسيس، يعني يقول هاي الخلية غير صالح، الدمج كبير فيها ما ممكن تصحيحها بشكل جيد، فبالتالي اتخلص منها في عملية الابوبتوسيس. ما قدر يعني يسوي apoptosis راح ولا قدر يصحح الخلية وضعها الطبيعي، يحاول يوقف السيل سايكل سواء كان by senescence أو transient أو permanent، يعني stoppage of the cell cycle. فإذا P53 من يكون شغال وصار عندنا خلل في جزء من الDNA بسبب التعرض إلى mutant factors أو carcinogenic factors، أول شيء يحاوله هو يحاول يصحح هذا الخطأ أو هذا الخلل عن طريق طبعا يوقف السيل سايكل، ويحاول أنه الخلية صحح من مسارها. ما قدر يصحح راح يقتلها ويمنعها من تكملة مواصلة السيل سايكل مالتها، فيصير فيها أبوبتوسيس طبعا مع تحفيز الأبوبتوتيك جين. إذا ما قدر يسوي هاي الشغلتين فعلى الأقل يوقف السيل سايكل، زين، أما بشكل نهائي أو بشكل مؤقت لحين ما تسعف بقية يعني عوامل أخرى ممكن توقف نمو هاي الخلية. طبعا إذا قارناها بخلية أخرى P53 مالها مش شغال وتعرضت ايضا الى نفس الدي ان اي دامج، فبالتالي ماكو عندنا هنا سيل سايكل ارست لان بي 53 مو شغال، ولا عندي سيل دي ان اي ريبير، ولا صار عندي تصحيح، يعني لا خليه صححت ولا انه سيل سايكل توقفت، ولا صار عندي اصلا اي توقف في ولا مؤقت في نمو الخلايا، فبالتالي راح شنو الخليه راح تستمر بالسيل سايكل مع العله الموجوده فيها مع دي ان اي دامج فيها، فتستمر في انقساماتها في السيل سايكل، فبالتالي راح تتحول الى خليه سرطانيه. هذا يمثل دور البي 53 من ذا مينتنس اوف ذا انتجريتي اوف ذا جينوم. يعني ليش احنا نسميه جارديان اوف جينوم؟ لانه هو مسؤول عن السيل سايكل ارست ومسؤول عن تحفيز بقيه الميكانيزمز مثل ما قلنا، اما عن طريق الابوبتوسيس او عن طريق السنسنس او عن طريق الكويسنس في سبيل انه يتجاوز اي طفره وراثيه ممكن تصير فيها. هذا ايضا تيبل للاطلاع يبين لكم
بعض التيومر سبريسر جينز وتأثيراتها في ال يعني مالجنت تيومرز، زي من الاي بي سي جين اللي اخذناه بال دبليو ان تي باثوي سيجنالينج باثوي مال كولون تيومر، ايضا كثير يعني بفسر لكم النيوروفايبروماتوسيس بالنيوروفايبروماتوسيس 1، عندنا الفي اتش ال ممكن تشوفه بالرينال سيل كارسينوما ايضا. يعني هذا ان شاء الله من تاخذون انتم كل سيستم راح يشرحوا لكم على كل تيومر، ممكن بعضها يعني تكون لها علاقه ب هاي الجينات او بعضها لها علاقه بالتيومر سبريسر جين اللي ممكن توضح لكم يعني بعض المسائل الموجوده في كيفيه نشوء هذه الاورام. الكلاس الثالث من الجينات المسؤوله عن الاورام هي البروجرام سيل ديث جينز او الابوبتوسيس. يعني انتوا اخذتوا الابوبتوسيس وعرفتوا الابوبتوسيس هو عباره عن بروجرام سيل ديث، وهذا الابوبتوسيس طبعا يتم بوجود جينات معينه، زين يعني هي عمليه مسؤول عنها جينات نسميها ابوبتوتيك جينز، وهاي العمليه ايضا مسؤول عنها جينات توقفها نسميها انتي ابوبتوتيك جينز. يعني عندنا برو ابوبتوتيك او ابوبتوتيك جينز، يعني اكو جينات محفزه لعمليه الابوبتوسيس مثل الباكس او الباك او الباد، هذول الجينات وظيفتهم انه من تجي تسوي لهم ستيميليشن يسوون ابوبتوسيس. واكو جينات معارضين بالمعارضه اللي هم منهم جماعه البي سي ال 2 والبي سي ال اكس، هذول انتي ابوبتوتيك جين، هذول وظيفتهم يمنعون الابوبتوسيس. اذا عمليه الابوبتوسيس تحكمها جينات محفزه وجينات مثبطه، طبعا حسب الحاله وحسب يعني الميكانيزمز الموجوده بالبدي، اما يصير اكتيفيشن للابوبتوتيك جين حتى يصير ابوبتوسيس، او بالعكس يصير عندنا اكتيفيشن للانتي ابوبتوتيك جين حتى يمنع ال apoptosis. وقلنا apoptosis هو critical for cellular cell destruction for a variety of processes. يعني من ضمن البروسيسز اللي مهمة بالapoptosis هو لمنع حدوث الكانسر. يعني apoptosis واحدة من فوائده إنه يمنع إنه هاي الخلية تعيش وتكون خلية سرطانية، فلذلك يقتلها ويخلص من مشاكلها. زين، فإذا عملية tumor formation قد تكون جاية منين؟ مو فقط من الاكتيفيشن مال الانكوجين، وايضا مو فقط من عمليه الانكتيفيشن اوف تيومر سبريسر جين، وانما ايضا ممكن تجي من الميوتيشنز ان ذا جين ذات ريجوليت ابوبتوسيس. يعني ممكن يصير عندي طفرات في الجينات المسؤوله عن عمليه الابوبتوسيس، وهذا يقودنا الى تكوين الكانسر. ومن ضمن الاشياء اللي ممكن يعني مثال عليها الشهير هو الاوفر اكسبريشن اوف بي سي ال 2 ان فولكولار بي سيل لنفوما. يعني الفولكولار لنفوما هي نوع من انواع النون هوشنج لنفوما، راح تاخذوها اعتقد بالهيماتولوجي وايضا تاخذوها باللمفورتكولار سيستم بالسيستميك باثولوجي. واحده من اهم اسبابها هو البي سي ال 2 اوفر اكسبريشن، وهذا البي سي ال 2 ايش راح يسوي؟ هو عباره عن انتي ابوبتوتيك جين يمنع الابوبتوسيس، فما يخلي الخلايا يصير فيها ابوبتوسيس، ما تموت الخلايا، تظل الخلايا تعيش وتستمر، زين بسبب وجود الجين اللي يمنع عمليه الابوبتوسيس، فتتحول الخلايا الى خلايا سرطانيه اللي تؤدي الى فولكولار بي سيل لمفوما. فالنيجاتيف ريجوليشن اوف ابوبتوسيس راح ينهبت ذا سيل ديستركشن باثوي، ما راح يصير عندنا سيل انهبيشن باثوي، اند ذس ويل هيلب ذا تيومر تو اسكيب ذا ابوبتوسيس. مثل ما اخذنا بالخواص الخلايا السرطانية إنه خلايا قادرة على تجاوز الأبوبتوسيس في بعض الأحيان، وأيضا هي قادرة على خلايا تجاوز الدرج، ممكن يصير فيها درج ريزيستنس بسبب عدم وجود الأبوبتوسيس. لذلك induction of apoptosis in malignant cells is the major goal of cancer therapy. يعني ممكن أنا إذا جبت الدرج وهذا الدرج يسوي apoptosis بالmalignant cells أو يحفز الأبوبتوتيك جينز بالmalignant cells، أنا راح أقدر أقتل الخلايا السرطانية، فهي أيضا واحدة من أبواب علاج السرطانات عن طريق الاندكشن اوف ابوبتوتيك جينز. فتلاحظون هنا عندنا هاي عمليه الابوبتوسيس اللي تصير، يعني التغيرات اللي ممكن تؤدي الى كانسر يا اما انه الانتي ابوبتوتيك جينز مرتفعه فبالتالي ما يصير عندي ابوبتوسيس، زين، او يصير عندي انهبيشن بالابوبتوتيك باثويز فبحيث انه ايضا ما تتم عمليه الابوبتوسيس. يعني نفرض انه اكو دي ان اي دامج، زين، وهذا الدي ان اي دامج مع وجود البي 53 ريسبونس، زين، يعني اذا كان بي 53 شغال، زين، ممكن تحفز عندنا الابوبتوتيك جينز، وهاي الابوبتوتيك جينز تنتهي بالابوبتوسيس. اذا صار اي مشكله بسبب ميوتيشن ببي 53 او اوفر اكسبريشن اوف اذر مولكيولز لايك ام دي ام 2 مولكيول، او زياده بالانتي ابوبتوتيك جينز بي سي ال 2 بي سي ال اكس اند سو اون، هذا كله ايش راح يسوي؟ راح يمنع او يسوي خلل في عمليه الابوبتوسيس، فبالتالي ما راح يصير عندي ابوبتوسيس. من واحد ما صار عندي ابوبتوسيس خليه ما راح تموت، راح تبقى عايشه، وما راح تبقى عايشه ممكن تسوي لنا شنو يعني مالجنت تيومر سيلز. اخر كاتيجوري بالنسبه للجينات المسؤوله عن تكوين التيومرز هي دي ان اي ريبير جينز. اكو جينات معينه في خلايا الانسان الطبيعيه مسؤوله عن تصحيح الاخطاء الموجوده في الدي ان اي، يعني اي مشكله اي خطا
هي تحاول تصحح. يعني شنو تصحح؟ يعني ترجع الكود إلى الوضع الطبيعي. These genes are coding for proteins whose normal function is to correct the errors in DNA. إذا صار error من transcription، يعني تعرفون عملية الترانسكريبشن أو الاستنساخ المادة الوراثية تم بتحويل الأمينو أسيدز الموجودة فيها إلى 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 شفرة وراثية وإلى آخره من هاي الأمور اللي يصير في عملية الترانسكريبشن. فهذا ممكن يتعرض إلى errors زين، فيصححها DNA repair genes. وأيضا عندنا check points inhibitor اللي أخذناها بالtumor suppressor gene اللي قلنا بالG1S transition والأذر بالG2M transition، أيضا regulated by the balance of growth promoting and growth suppressing protein as well as by DNA sensor genes. يعني هاي البوابات مو فقط تحكمها tumor suppressor gene وإنما أيضا تحكمها جينات أخرى من ضمنها DNA repair gene. فإذا DNA repair genes are active throughout the cell cycle، يعني كل cell cycle DNA repair صحح، أي شكو مشكلة صحح، خاصة بالG2 phase مثلنا growth بالG2 phase after DNA replication and before chromosomal division. يعني بالG2 phase بعد ما صعدنا DNA replication أي مشكلة أي خطأ فيها صححها DNA repair genes، وإلا أنه الخلية راح يعني ممكن تتوقف cell cycle فيها حتى ما تؤدي إلى كارثة وحدوث الخلية السرطانية. زين؟ إذا من سعدنا mutation أو طفرة في هذه الجينات ما راح يصير عندنا repair، فبالتالي راح يصير عندنا subsequent mutation and accumulation of mutations، تتجمع يعني تنتج خلايا بها خلل بالDNA، لأنه إذا صار خلل ولم يصحح هذا الخلل لوجود مشكلة في الDNA repair gene راح تنشأ خلية مع خلل بالDNA مالته، وهذا طبعا من تتكرر cell cycle وعوامل أخرى أيضا راح تتحول إلى خلية سرطانية. فتتجمع الإيرورز هذه لأنه ماكو أحد يصححها راح تنتج عنها خلية سرطانية. زين، وطبعا مثال الشهير عليها هي مثل ما قلنا الإكزودرما بيجمنتوزا اللي هي حالة وراثية أوتوسومال ريسيسيف ديس أوردر اللي هي عبارة عن inherited disorder of DNA repair that's at high risk of development of cancers at early age. تلاحظون هذه حالة تصير بالأطفال أو في الأدولسنس زين بعد ما يتعرضون للUV light، طبعا دائما سعدهم كانسر منها سكويما سيل منها بيزل سيل كارسينوما منها ميلانوما. ويعني هاي الحالة طبعا هي نادرة لكن موجودة لأنه هذول الأطفال أو هذول الأدولسنس ما عندهم DNA repair genes، لأنه UV light واحدة من تأثيراته شي يسوي دمج للDNA. زين، فدمج للDNA بالإنسان الطبيعي يصير فيها عملية repair لوجود يعني DNA repair genes. الجماعة الإكزيروديرما بيجمنتوزا ما عندهم repair، ما عندهم تصحيح للDNA، فبالتالي يعرضون إلى سرطان الجلد بكميات أو بنسب أكبر. زين، وبعمر أقل. زين، بعمار أقل بسبب تعرضهم إلى الإكسبوجر للUV light اللي يعتبر كارسيجينيك سيفس أو كارسيجينيك إفكت. زين، براكا 1 براكا 2 أيضا الميوتيشنز راح تزيد الريسك أوف بريست كانسر خاصة، وهذا ممكن أيضا يؤدي إلى يعني هي تعتبر من ضمن DNA repair genes اللي ممكن تؤدي إلى كانسر. هذول الأشخاص اللي درما بيجمنتوزا دائما يساعدهم growth of new tumors then at an early age بحيث حتى يتوفون في عمر قريب بسبب مضاعفات هذه التيومرز او الكانسر. زين، الميكانيزم او الاذر فورم اوف يعني دي ان اي ريبير ديفكت زين اللي مهم جدا ناخذ فكره عنه هو موضوع الهيريديتري كولون كانسر. اكو انواع من كولون كانسرز اللي هي تكون وراثيه زين انهيريديتري. طبعا كولون كانسر من راح تاخذه الى عده كثير من الميكانيزمز، واحده من اهم الميكانيزمز اللي اكتشفوها هي عملية الديفكت بالدي ان اي ريبير جينز. اكو جينات مسؤولة عن الدي ان اي ريبير، هاي الدي ان اي ريبير جينز فيها ديفكت ما قاعد تشتغل، فبالتالي مريض معرض الى انواع معينة من الكولون كانسر. زين، فدي ان اي ميس ماتش ريبير فاكتورز زين دي ان اي ميس ماتش ريبير بروتين ورك توجذر تو اكت از سبيل تشيكرز ديورينج ذا بروسيس اوف دي ان اي ريبليكيشن. اذا خلال عملية انقسام الدي ان اي منو اللي يشيك وراهم، منو اللي يشيك الاخطاء الموجودة؟ هي دي ان اي ريبير proteins. Then if there is a numerous pairing of G with the T rather than the normal A with T, the mismatch repair factors correct the defect. يعني من يصير خطأ باتحاد base pairs then راح يتجي DNA repair proteins صحيح هذا الخطأ. Then when this function is lost, the errors accumulate throughout the genome. Some of these errors may be by chance create driver mutation and with the time the cancer may result. طبعا حصير أخطاء، الأخطاء هي مو من أول مرة تؤدي إلى كانسر، قلنا هي تراكم الأخطاء. واحدة من هاي الأخطاء قد يتحول إلى driver mutation، إلى طفرة قوية تؤدي إلى أنه الخلية هذه تتحول إلى خلية سرطانية. One of the hallmarks of the mismatch repair defect is what we call it macrosatellite instability. يعني المismatch repair defect اللي يصير بالDNA repair proteins هذه أو genes راح
تؤدي إلى ما يسمى بالماكرو ساتلايت انستابيليتي، تكون قطع صغيرة من الـ DNA اللي تكون unstable بسبب عدم وجود الـ DNA repair function. شنو هي الماكرو ساتلايت؟ هي tandem repeats of 1 to 6 nucleotides found throughout the genome. يعني قطع صغيرة من الجينوم. In normal people, the length of these microsatellites remain constant. تبقى بشكل طبيعي. In mismatch repair is defective, these satellites are unstable. غير مستقرة. سميها microsatellite instability. غير مستقرة. فممكن يزيد اللينكت مالتها أو يقل. اللي يؤدي إلى زيادة في فرصة حدوث الميوتيشنز. إذن الـ DNA mismatch repair function. يعني إذا ما عندي تصحيح لعملية الـ DNA. قد يخلق لي قطع صغيرة من الـ DNA الغير مستقرة من ناحية عدد النيوكليوتايد، فأما تقل أو تزيد فبالتالي تحفز الطفرات وتؤدي إلى تكوين الكولون كانسر. فهاي الحالة الـ DNA mismatch repair defect راح تؤدي إلى ما يسمى باللانش سيندروم. اللانش سيندروم هو hereditary non-polyposis colorectal cancer syndrome. يعني هاي واحدة إضافة إلى الـ APC اللي حقتنا اللي يسوي adenomatous polyposis coli syndrome. زين أكو ميكانيزم أخرى تصير في أشخاص أخرى آخرين هي hereditary non-polyposis colorectal cancer syndrome اللي هي عبارة عن autosomal dominant disorder associated with carcinoma that arises predominantly in the cecum and proximal colon. لأن هي واحدة ميكانيزم أخرى من حدوث الكولون كانسر هو عن طريق الـ DNA mismatch repair defect. Then the individual with hereditary non-polyposis colorectal cancer inherit one abnormal copy of mismatch repair gene. And the trouble arise when the cells acquire somatic loss of function mutation in their single normal alleles. يعني هو هذول الأشخاص يكون عندهم واحد من عندهم أصلاً، إحنا قلنا هي two copies they are needed to be lost to be حتى يصير عندنا cancer. فإذا واحدة من عندهم فقدت بالجينيتيك يعني بالوراثة normal allele رح يبقى مقاوم لحين ما ينفقد بسبب العوامل environmental factors. فبالتالي راح يصير عندنا ممكن manifestation of cancer. فجيم لاين loss of function of mutation in at least four different genes اللي طبعا هذول المسماتش ريبير او دي ان اي ريبير جينز هم لهم اربع اسماء اللي هي MLH1, PMS2, MSH2 and MSH6. These can produce hereditary non-polyposis colorectal syndrome and the most commonly affected gene هي MSH2 والMLH1 each accounting for approximately 30% of hereditary non-polyposis colorectal cancer. راح نجي ناخذ مخطط نوضح هذول الأربع جينات اللي هم أربع جينات مهمين في عملية الـ DNA repair MLH1, PMS2, MSH2, MSH6. هذول الجينات مهمة وين؟ في تصحيح الأخطاء اللي تصير بالـ DNA. إذا صعدنا مشكلة في واحدة من هاي الجينات الشخص يكون معرض إلى حدوث الكولون كانسر. زين فهذاك الماكروساتلايت instability is observed in 15% of sporadic colon cancer and less frequently in many other cancer cells. And the defect in the mismatch repair usually arises from silencing of MLH1 gene rather than somatic mutation. يعني يصير عندنا مشكلة بالMLH1 gene اللي ممكن يسوي لنا أيضا sporadic colon cancer. يعني حتى sporadic colon cancer مو فقط inherited أيضا بنسبة بسيطة من عندهم 15% نتيجة silencing اللي يصير بالMLH1 gene يؤدي أيضا إلى حدوث الكولون كانسر. هذول اللي هم الأربعة MLH1, PMS2, MSH2 والMSH6. هذول شنو وظيفتهم؟ DNA repair genes. يعني هذا DNA يمر عليهم DNA. شوف يمر مثل السلسلة. أي problem, أي defect, أي خطأ منو صححهم؟ صح هذول مسؤولين عن تصحيحهم. يصححون الخطأ بحيث يطلع DNA سليم. أكو مشكلة أكو يعني اتحاد بين قاعدتين مو بشكل مضبوط راح يصحح. زين فهذول يشتغلون ان بير يعني MLH1 مع الـ PMS2 يتعاون من جهه والMSH2 مع الـ MSH6 يتعاون من جهه اخرى. بس اذا صار عندي مشكله في اي واحد من هذول الاربعه زين راح يصير عندنا شنو؟ يساعدنا دي ان اي يساعدنا يعني دي ان اي ريبير جين ديفكت يعني ديفكت ان ذا جين ريسبونسبل فور دي ان اي ريبير. زين فساعدهم خلل في الدي ان اي ريبير جين. هذا الخلل بالدي ان اي ريبير جين ممكن يقودنا الى الماكرو ساتلايت انستابيليتي. راح يصير عندنا خلل في الماكرو ساتلايت اللي هم شورت ريبيتد سيجمنتس اوف ذا دي ان اي اللي ممكن تقل او تكثر فبالتالي راح تؤدي الى طفره وراثيه وتؤدي الى حدوث الكانسر. زين شنو اهميتها؟ احنا ليش يعني قاعد ندرسها او نتعرف عليها؟ لانه ممكن تسبب لنا حاله وراثيه للانج سيندروم وممكن حتى تسبب لنا سبورادك كولون كانسر. فلذلك التوجه الحديث الان انه الشخص من يشخص يعني عنده كولون كانسر مو فقط انه خلص كولون كانسر و يعني مثل ما نقول نعرف شنو التايب ماله ونعطيه علاج سيرجري وكيمياوي الى اخره. لا واحده من ايضا الشغلات الاخرى
اللي إضافة للعلاج مال الشخص هذا إنه جينيتيك كونسلينج، يعني يشوفون هل عنده مثلاً هاي الحالة عنده عملية دي إن إيه ريبير جين ديفكت، لأنه إذا عنده ممكن تكون عند أقاربه موجودة أيضاً، زين؟ فإذا كان بعض الحالات يعني تعمل إنفستيجيشن لهاي الأربع جينات زين اللي مسؤولة عن الدي إن إيه ريبير، إذا عندنا مشكلة في واحدة منها ممكن يكون هذا الشخص عنده حالة وراثية اللي هي ريديتري نونبلوفوز كورتيكال كانسر، اللي هي أصلاً ما تجي بالإيرلي، يعني تجي شوية إيرليير بالأربعينات أو بالخمسينات. فبالتالي هذا يقودنا إلى معرفة الـ other family factors if they are affected. إنه if they are affected ممكن إحنا can save their life by يعني by prophylactic measures by drugs or by surgery إلى آخره. فهي هاي أهمية يعني معرفة الجينات المسببة للسرطان، مو فقط يعني تفيد المريض السرطان نفسه، أحيانا حتى تفيد أقاربه، لأنه ممكن تكشف عن وجود بعض الحالات الوراثية المسؤولة عن حدوث السرطانات عند جسم الإنسان. طبعا هي هاي اخر كلاس مال دي ان اي ريبير جينز واي فينيشد ماي ليكتشر. وايضا يعني احنا خلصنا موضوع النيوبليزيا كلته، ما بقى لنا شيء، مجرد